علي جهڙو بادشاهه دعا ٿو گهري. حضرت ابن مسعود ٿو چوي ته مان رسول الله جن کي چيو يا رسول الله مون کي حق ته ڏيکاريو. سبحان الله. فرمائيندا ابن مسعود حق ڏسندين؟ چي ٿو ها مولا. مون ڏي ڏسو نه، جي حق ڏسڻو ٿي ته اندر حجري ۾ هليو وڃ، حق ويٺو اٿئي. ابن مسعود چئي ٿو مان جيئن جو اندر ويم ته ولايت جو بادشاهه آ، ڪڏهن رڪوع ۾ آ، ڪڏهن سجود ۾ آ، ڀرسان جو آيم ته هٿ کڻي امير دعا شروع ڪئي، منهنجا الله مصطفيٰ جي صدقي منهنجي گنهگار شيعن جا گناهه معاف فرماء. اللهم صل علي محمد وآل. فوراً پوئتي موٽيم ته وڃان وڃي ۽ مولا کي ٻڌايان ته يا رسول الله علي مولا توهان جا واسطا پيو ٿو ڏئي. ته ڀرسان جو آيم ته رسول الله جن به نماز پيا پڙهن، ڀرسان جيئن اچي ويٺم ئي مس ته نبين جي سلطان هٿ کنيا، هٿ کڻي علي ڪهڙو پيو واسطو ڏئي ته منهنجا الله مصطفيٰ ۽ جي صدقي ۾ نبي جي صدقي ۾ منهنجي گنهگار شيعن جا گناهه معاف ڪر. چئي ٿو ڀرسان جو اچي ويٺم ته رسول وري هٿ کڻي دعا پيو گهري، اي منهنجا الله توکي علي جو واسطو آ. منهنجي گنهگار امت جا گناهه معاف فرما. ابن مسعود چئي ٿو مان پريشان جيڏي مهل ٿيم، حيران جو ٿيم، رسول الله جن سڏي ۽ چيو ابن مسعود سوچي سوچي ڪافر نه ٿي جان، تون اسان کي سمجهي نه سگهندين ته اسان ڪير آهيون. چئي مولا مان رڳو انهي ۾ پريشان آهيان توهان ٻنهي مان الله کي پيارو ڪير آ؟ جو دعا پيا ٿا گهرو، واسطو هڪ ٻئي جو ٿا ڏيو. نيز روايت جو نچوڙ مولا جن فرمائن ٿا هي ڪائنات جيڪا به آ اها اسان پنجن جي نور مان ٺهيل آ ۽ سواء فاطمه جي نور جي باقي جڏهن به جيڪا به شيء ٺهي بيٺي ته انهي ٺهڻ کان پوء هن ڌرتي، هن ڪائنات پوريء ۾ هئي اوندهه، انهي اوندهه کي ڏسي فرشتن دعا گهري، منهنجا الله هتي روشني پيدا ڪر، خدا زهرا جي نور مان ڪائنات کي روشن ڪري ڇڏيو. هاڻي مون کي توهان ٻڌايو. 14 به هجن. اها روايت اڳي به پڙهي آهي وري به ٻڌو. گناهه جيڪڏهن گهڻا ٿي وڃن ۽ هتي دعا نه قبول ٿئي ڪاڏي وڃون؟ ٿڪجي پيا آهيو؟ ڇهون امام فرمايو ته پوء هليو اچ ڪربلا. قبه حسيني جي اندران هيٺان بيهه. جهولي کڻي دعا گهر، هو ضمانت ٿو کڻئي رب. ته ٻئي هنڌ قبول ڪيان نه ڪيان منهنجي مرضي آ، منهنجو واعدو ٿي هن قبر واري جي صدقي هتئون خالي ڪڏهن نه موٽائيندو. مولا جي صدقي، مولا جي صدقي، آخر تائين جيڪي منهنجا سائين ويٺا آهيو. قبلا سائين پئسن وارو هوندو ته ڪربلا ويندو نه. غريب ڪاڏي وڃي؟ جنهن جي گهر ۾ ڪجهه ڪونهي، ڇا اهو گناهه معاف نه ڪرائي؟ ڇا اهو حاجتون پوريون نه ڪرائي؟ مولا جن فرمائن ته مسڪين او غريب نه گهٻراء. مولا ڪيئن نه گهٻرايان، پريشاني آ هي ڪربلا هليا ويا، مان غريب اتي ئي رهجي ويم. فرمائن ٿا جي ڪربلا نه ٿو اچي سگهين ته آ. هليو حسين جي مجلس ۾، ڪربلا ويندين ته هڪ حسين ملندي، مجلس ۾ ايندين ته 14 ئي ملي ويندئي. مولا حسين جي ذات تي بلند تر صلوات. صلوات پڙهڻ ۾ ڪنجوسي نه ڪيو، رحمتون نازل ٿينديون، گناهه ختم ٿيندا آهن. محمد و آل محمد جي ذات تي بلند تر صلوات. اللهم صل علي محمد و آل محمد. هي توهان صلوات پڙهي نه. جي راضي هجو ته مان معصوم پنجين جو فرمان پڙهان. مولا کان پڇا ڪئي ٿي وڃي، مولا هي حڪم آ ته جڏهن ڪا دعا پڙهو ته پهريون صلوات پڙهو، پوء وري دعا پڙهو، وري صلوات پڙهو. مولا صلوات ته خود دعا آهي. ترجمو توهان کي اچي ٿو نه، اللهم صل علی محمد وآل محمد، اي منهنجا الله رحمت نازل ڪر محمد ۽ آل محمد تي. اها دعا آهي نه مولا، پوء اهو پهريون توهان جي لاء دعا ڇو؟ سڌي پنهنجي دعا ڇو نه فرمائن ٿا، اهو حق ٿي آل محمد جو تون صلوات پڙهي اها دعا گهر، اي منهنجا الله ان گهراڻي تي رحمت نازل ڪر جنهن تنهنجي دربار ۾ اچي گهرڻ جو طريقو سيکاريو آهي. پنهنجي امام کان پڇا ڪئي ٿي وڃي ته مولا انهي صلوات پڙهڻ جو فائدو؟ هڪ امام جواب ڏنو آ، فرمائن ٿا ڪي ڪي حاجتون تنهنجو قبول ڪرڻ جهڙيون نه هونديون هن، ان ڪري خداوند عالم فرشتن کي چوندو آ جيڪا پهرين دعا ٿا قبول ڪيو نه صلوات واري، اها جيڪا پهرين دعا ٿا قبول ڪيو، مان خالق ٿو چوانء انهي دعا جي صدقي هن جي نه اگهامڻ واري دعا کي به مان خالق اگهائي ڇڏيو آهي. اللهم صل علي محمد وآل محمد. ڪيڏو ڪريم رب آ. بندو دعا گهري. ٻن معصومن جو فرمان آ، هڪ نبين جي سلطان جو فرمان، ٻيو ڇهين آقا جو فرمان. ڇهين آقا جو فرمان ايڪيهين رمضان جي رات مون عرض ڪيو هو. مولا جن فرمائن ٿا، جڏهن به دعا گهرو ته زبان سان نه، تنهنجون اکيون به گهرن، تنهنجي زبان به گهري. نبين جو سلطان ٿو فرمائي، ٻيو معصوم جو فرمان فرمائن ٿا، جڏهن دعا گهرو. هڪڙو مثال ڏنو آ مولا، ٿڪي ته نه پيا آهيو نه؟ يا علي، مولا هڪڙو مثال ڏنو آ ته جيڪڏهن تون ڪنهن امير کان ڪائي شيء گهرندي وڃي ته گهرڻ ڀيري خيال به امير ڏي هوندئي ڪن خيال ٻئي پاسي ڏي هوندئي ۽ پوء شيء گهرندين. امير ڏي هوندو نه. مولا جن فرمائن ٿا جيڏي مهل دعا گهرين نه ته پوء جنهن جو واسطو ڏين ۽ جنهن کئون گهرين ته تنهنجي ذهن ۾ اهي هجن، جي حسين جو واسطو ڏين ته ڪربلا هليو وڃ ذهني طور. ۽ ڪائنات جا شهر جيڪي به توهان گهمي اچو، جيڪي به سياح ويٺا هوندؤ، جن کي گهمڻ جو شوق هوندو، ملڪ گهمندا هوندؤ، پر مٺياڻي صاحب جيڪي به شهر گهمو، ڪم از ڪم ڀلي روئڻ جون جڳهون به هجن اتي ڪا نه ڪا کلڻ جي جڳهه ضرور شهر ۾ ملندي. پوري عالم بشريت گهمي اچو، هڪ شهر آ جتي جاڏي وڃو روئڻ ئي روئڻ آ، جنهن جو نالو ڪربلا آهي. جهڙي گلي ڏئي وڃو. مان حديث پئي پڙهي مولا جي. دعا گهرو، لفظ تضرعوا، روئي روئي ٻاڏايوس ۽ بي ڌڻڪا به ڪونه آهيون. هستي به هت ويٺي هجي، رڳو سيده ته نه هوندي. منهنجو ايمان آ، منهنجو يقين آ، شام کان ملڪه به آيل هوندي. ۽ جيڪڏهن منهنجي مرشد زادي وڏي سائڻ آئي هوندي ته ڇا سجاد نه آيو هوندو؟ جي سجاد آيو هوندو ته ڇا سڪينه نه آئي هوندي؟ ايترن معصومن جي سامهون جي انسان اسان جهڙو گنهگار هٿ کڻي ۽ آمين چوڻ وارن ۾ زهرا به چوي، اي منهنجا الله، هنن منهنجي پٽ کي لهندي ڏٺو ڪونه هو. ان ڪري جيئن مان دستور دعا جو شروع ڪيو آ، اچو گڏجي پهريون ٽي دفعا صلوات پڙهون، پوء وري دعاء ڪميل جا جملا علي مولا جا الله کي سڏ ڪيون، پوء واسطا ڏئي دعا گهرونس، يقين آ هتون ڪوئي به خالي نه ويندو. آخر تائين جيڪي جيڪي، ڇو ته اڌ رات جو ٽائيم آ. ۽ هي ٽائيم آهي جو حسين به هڪ دعا گهري هئي، منهنجا الله مان توکان دعا ٿو گهران مون کي هڪ ڌيء عطا ڪر. سڀ مون سان گڏجي چوندا اچو. اللهم صل علي محمد وآل محمد وري چئو اللهم. صل علي محمد وآل محمد اڌ رات جو ٽائيم آ بلند آواز سان اللهم صل علي محمد وآل محمد دعاء ڪميل جو جملو، علي جهڙو رهبر عصر جي ٽائيم تي اٿي هٿ مٿي ڪري فرمائي ٿو، يا سريع الرضا. عيب ڪونه لڳندو آ جو مون سان گڏجي ورد ڪيو. اچو سڀ گڏجي وري به چئو يا سريع الرضا وري به چئو يا سريع الرضا اي جلدي ريجهڻ وارا الله واسطو ٿي ان سائڻ جو جيڪا هن ٽائيم اٿي نبي جي قبر ڏي منهن ڪري چوندي بابا پکي به ٿڪجي پئي ڌيء اڃا روئي ٿي ويٺي. مولا تنهنجون حاجتون پوريون ڪري، مولا تنهنجون حاجتون پوريون ڪري، مولا تنهنجون حاجتون پوريون ڪري. سڄو لاڙڪاڻو ستو پيو آ. حسين جا غلام حسين جو واسطو ڏئي خدا کان دعائون پيا ٿا گهرن. اي منهنجا الله تون جو چيو آ ۽ هي ٽائيم آ جو سجاد رب کي پيو ٿو چوي منهنجا الله ستارا به ڍڪبا ٿا وڃن آسمان تي سفيدي به ڇائبي ٿي وڃي ڪيڏو ڪريم آ گهرڻ وارا به ننڊ ٿا ڪن پر تون رحمت جا در بند نه ٿو ڪرين. ڪهڙي فاطمه بس اهي ئي ٻه جملا. قيامت جي ڏينهن 70,000 فرشتا. علي جي صدقي جيئن هٿ مٿي ڪئي ويٺا آهيو نه، خصوصاً سادات، غير سادات، خصوصاً اهي وري جن جي اکين ۾ ڳوڙها آهن، منهنجي لاء به دعا گهرو، مولا منهنجون حاجتون به پوريون فرمائي.